جنيف دكتورة رغدة زيدان اندام كوميتي نویسندن دستور السوري جالية جواكا سيفيل و میوانه من دكتورة رغدة بخير هاتي هون وقت جواكا سيفيل چاوا لوان پرنسيبين كشاندا حكومتا سوري پیشکش کرنه تماشا دکن. مساء الخير، شكرا باش لكم على سپاس لسروی میوانداریه طبعا بالنسبه للاجتماعات درباره جوینن کمیته دستور سوریه او بردوامیات تشتکو مد هر دو گرن بوریده پرنسیپن دستوری گوتو پیش کرن ده هر دو گرن چویی ده تب پیشکتن که بربچاو تنبو نجی الهفکرنک هبو لسر پرنسیپن دیار ام دکارم ببیجو کو ام بتا انجام ولو بربچاف در نکتن لده وی گریده جی ام پرنسیپن دستوری گوتو پیش دکن لسر همان ربازا بوری لی تشت نود وان هر دو گرم بوری ده او دوی گریده جی تشتی نوتی ده آوای مکانیزمایا وان گوتو بیجن ده گرم بوری ده او گوتو بیج جبوی تشتکی نبو تنه پیشکش کرن که غزان با آوای کی زلال و رونی نبو لی دوان دو گران ده و گران هاجی او پرنسیپ هاتن گوتو بیج کرن هنک جدیالوگی هبو هنک دانستاندن هبو لی حطانها او ربازا راستقینه هینا هاتیه ناس کرن اپوزیسیون شاندا اپوزیسیون چنه لسر وان پرنسیبین که شاندا حکومت پیشکش کرنه لسر چه پرنسیبان نرازینه دخوازن چواره گوهرتن طبعا المبادئ التي هلبت پرنسیپین که شاندا کج آلی حکومت وهادیه دست نشان کرن او همان که غزین که بریج دست پیکا دانستاندنان یا کمیته دستوری و پیشکش کربو او جی رجده لسر هلانینا سزایان و شرمزار کرنا داگیرکاریان و شانازی با ارتش سوری هروها اپوزیسیون و بشک جواکا سیویل شاندا جواکا سیویل ام دا خواز کن کو براستی ام ماده گریدای دستوری بکن ام نکفن گوتو بیجو دانستاندن سیاسی یانجی دومار کرنا هلوسن سیاسی او شاندا کج آلیه حکومت وهاتیه که دست نشان کرن تنه گوتو بیجن سیاسی دکن نده گوتو بیجن دستوری دکن او افخالا ناکوکیه یا سرکیه دكتورة رغدة يعني دوان حفت قرام دا يعني كوميتايا نویسندن دستوری نگیشتن تا انجامه غير پدرسونجي چند جاران اشکره گفت غير حشتانه احتمالت و غير دا مثلا حتى ايرو سويا كما هي حتى سي ما هي بردوام بك احتمالا للسر هناك نقطيان هناك خالان لهف بكن هون يعني لنكن واضحين بلا ام آوائکی زلال و رونی بهفره بیجن کو کمیته دستوری نه کمیته که تکنیکی جبوی نویسینا دستوری تنه لئیرو به ارک دانستاندن که سیاسی جی رادبه کو بسدما کو پیواجوین دانستاندن سیاسی و پروسه سیاسی هاتن راوستاندن و راگرتن گریدای روشا سوریه و چاره سیاسی سوریه جبر وی که با آوای کی باش رولا خوش یا تکنیکی جبون ویسینا دستور نستندیه دی او دسته وردان کوهن روشا سوریه جی او دسته وردان هری بیجی کو دوزا سوریه ددبن جبر وی که او هر آلی یک تشتکی پیشکش دکه نب راستی وکه کتی خواستن جبوی نویسینا دستوره لی پیشبینیه ما نه پیشبینیه وها گلکی مبالغت ده از تبجم امنی کاربن به آوای کی باش و نو به انجام که در کفن دوی گریده لی اگر هنک نشان در کتنا چاره سیاسی هبه دبه کو پیشگتن باش دوی کاری کمیته دستوری دیجه بکرن لی تنه او یک کمیته دستوری و گرن کمیته دستوری پنجره کش پنجره دانستاندن و چاره سریه سیاسی لسوریه پیویست کو دست بکرن به چاره که سیاسی و پروسه سیاسی بکرن جبوی کو ام بگیجن
جارێکە لۆژیک دەربارەی ڕەوشە سووریە و پرسە سووریە ڕەوشە ناودەوڵەتی و ڕەوشە کۆمیتەیە دەستورێژی کار دکە تهێڤە بربچاو لەبەر مەدانینش بۆ کۆ ئەم جیڤاکە سڤیل دکتۆرە ڕەغدا یعنی جیڤاکە سڤیل مثلا لەسەر هەنێک خاڵێن سەرەکەئین سووریە مثلا سیستەما حکومڕانیە لە سووریە ناوێ سووری و هەنێک خاڵێن دنیên سەرەکە وەکە جیڤاکە سڤیل و چه پرۆژە پێشکەشکردنە هون چ دixwazin نحن نطالب بشكل أساسي بە ئاوایەکی سەرەکە جیڤاکە سڤیل ئەم داخواز دکەن جیڤاکە سڤیلجی دوو بەشن قسم بەشێک ژێ دخوازە هەول دەدا کو پرۆپاگەندایە یانژی گۆتارە حکوومەتە شامێ بەلاو بکە و بەشێک ژی دخوازە کو نەرینا خەڵکێن سووریە نیشان بدە ئێمە دوی بەشێ دوادە کو ئەم دخوازن کو چێ گەلێ سووریە ژمە دخوازە ئەم دەبێژن سووریە ji بۆ هەموو سووریانە لەوما پێویستە کو ناوێ سووریە ئەو ناوێ کو درێژیە دیرۆکێ هاتیە ناسکردن کو ت ڕەهەندێکێ لەخوا نەگرە کو دوورخستنە چ پێک هاتەیەکە سووری لەخۆ بگرە ji ber vê yekê me got em bêjin pêşkêşkirina navê Sûriyê me pêşniyar kir ku bi dirêjiya Sûriyê bêyî ku tu beşek yan jî nîşanek ji bo neteweyekê ji neteweyan hebe û neteweyên din bêne dûrxistin her wiha me hewl da ku em prensîpa serweriya yasayê ku hemû mafên gelên Sûriye pêkhateyên gelê Sûriyê û mafê hevwelatiyê û mafên rewşenbîrî û ziman ji bo hemû pêkhateyan azadiya olan û her wiha bihayên hevwelatiyê li Sûriye ji bo avakirina Sûriyekê ku têra hemû kesî bike û hemû gelê Sûriye bike û kesek neyê dûrxistin ev e peyama ku em dixwazin tekeziyê li ser bikin di hemû gotin û pêşniyarên xwe de û axaftinên xwe de ji destpêka wê ve heta niha her em hewl didin fokusa me li ser van xalan be de hemû pêşkêşkirin û pêşniyarên ku em û kaxezên ku em pêşkêş dikin di karê komîteya destûra Sûriyê eger vê carê jî negihîştin te encamekê weke heft gerên derbas bûyî rojên pêş çi dibe yani çi tê çarenivîsa vê komîteya destûrê dibe çi gerra nehem dest pê dike û gerên din dest pê dikin طبعا بالتأكيد بێگومان هەلبەت ڕێیا سەرەکەژیا کۆمیتەیە دەستوریرە ت سینۆرەك ژێرە تنەیە دیارکردی دەماوێنا ji bo ku kar bike derbarê danûstandinê ku dibe ew bêhtir bi karê danûstandina siyasî radibe bêhtir jê ku karê danûstandina destûrî bike û yasayî bike ji ber vê yekê em dibînin ku karê vê komîteyê wê dimdirêj bike û asteng û berbest wê li pêşriya wê hebin heta ku bigên ew wê werçerxan û wê xala ku îradeyek hebe ji bo çareseriyeke siyasî ji Sûriye re ji ber vê yekê em daxwaz dikin ku pêvajoyên din vebin eger ew pêvajoyên din ve nebin wê karê vê komîteyê bimîne weke ku ew niha heye tenê pêşkêşkirina kaxezan e û danûstandinin li heta bigihêje wê xala ku biryara 22 bê cîvcîkirin bi hemû alî û rehendên xwe dibe ku ev komîte berdewam bike gelek dewletên ku em nûnerên wan jî dibînin ew dibêjin ku ew rijdin li ser berdewamiya karê vê komîteyê tevî ku ew bawerin ku karê wê nane tenê karê siyasî ew e çareye lê tenê komîteya destûrî pencereyek ji bo çareyê Dr. Rexda Zêdan endama komîteya nivîsandina destûra Sûriyê ji Cinêfê mîvanan bibûyî zor spas